السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ امید کرنا سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسو۔ ساکوں وݙی خوشی تھئی ہے، اتھاں ساݙا اپݨا کوہ سلیمان پریس کلب دا صدر بݨ ڳئے نادرا دے سامݨے، اور جیڑھے دوست اتھاں محنت کریندے پئن یا جنہیں دوست تعاون کیتے، تے میں انہاں دا شکر گزار ہاں۔ ماشاءاللہ اتھاں آ کے ساکوں ٻہوں خوشی محسوس تھیندی پئی ہے۔ لیکن اے جیڑھا پریس کلب ہے، اے ہر غریب واسطے، ہر مظلوم واسطے 24 گھنٹے آن لائن ہوسی۔ جیڑھے بندے دا کہیں دا کوئی مسئلہ مسائل ہووے، او آ کے صحافی برادری کوں ݙس وی سڳدے، آگاہ وی کر سڳدے۔ انشاءاللہ اتھاں جیڑھے انتظامیہ ہوندن، ساݙے ارشاد بھائی، جمان اللہ جمانو، انشاءاللہ تہاکوں فل پروٹوکول دے نال ملسن اور تہاݙی ڳالھ سݨسن اور سمجھسن، حکام بالا تک وی پہنچیسن۔ ارشاد بھائی دی، جمانو بھائی دی، صدر پریس کلب آفتاب لغاری دے، اساں انہاں دی شکر گزار ہیسے۔ ماشاءاللہ انہاں دی کاوش، انہاں دی محنت کوں سلام کریندوں کہ اپݨے مصروفیات، اپݨے کم کار چھوڑ کے نہیں، غریبیں دی آواز بݨدن، غریبیں دے ٻانہہ ٻیلی تھیندن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے اور ساݙے نال تساں رل کے ایں پریس کلب کوں کامیاب کرو اور غریب لوکیں دی، مظلوم لوکیں دی آواز بݨو، ساݙی سپورٹ کرو اور اساں تہاݙی سپورٹ کروں۔ کافی لوک ہوندن جیڑھے شودے انہاں دے مسائل تاں ٻہوں ہوندن، آگاہ نہیں کر سڳدے، لیکن تہاݙے واسطے ہک ذریعہ ہے، جن کہ صحافی موجود ہوسن، جیڑھے ویلے آؤ تہاݙی آواز، تہاݙا مسئلہ مسائل انشاءاللہ اجاگر کریسن اور بغیر کہیں پیسے دے، بغیر لالچ دے، بغیر مطلب دے انشاءاللہ اتھاں تساں اوسو تہاکوں welcome تھیسی۔ باقی ارشاد بھائی ہوݨی تہاݙے نال ڳالھ بات کریسن۔ جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جیویں کہ غفار بھائی ݙسیندا پیا کہ کوہ سلیمان پریس کلب دا انشاءاللہ بہت جلد افتتاح تھیسی اور اے پریس کلب ہر غریب بندے دا ہے، اتھاں کوئی بھی بندہ ہے، جہیں بھی علاقے دا کوئی بھی مسئلہ ہے، اساں 24 گھنٹے انشاءاللہ دفتر موجود ہوسوں، اتھاں بہت جلد انشاءاللہ افتتاح بھی تھیسی۔ اور کوئی بندہ اے نہ سوچے کہ یار میں فلاں علاقے دا واں، میں فلاں قوم دا واں، فلاں میں ذات دا واں، نہیں، کوئی بھی بندہ ہے، او اتھاں آ تے اپݨا کھول تے اپݨا مسئلہ بھی ݙس سڳدے۔ انشاءاللہ 24 گھنٹے جیڑھا دفتر کھلا پیا سی اور انشاءاللہ اساں غریبیں دی آواز چیسوں۔ مزید جمال اللہ بھائی کھڑن، انہیں کنے بھی پچھوں، مزید جمال اللہ بھائی ݙسیسن۔ جی السلام علیکم، میں تہاݙا دوست جمال اللہ جمال بلوچ۔ انشاءاللہ اساں اے پریس کلب دا بہت کوشش کیتی سے، انشاءاللہ اے بݨائے سے۔ ساݙا باقی جیڑھا پریس کلب کوہ سلیمان دا ہک پیج بݨائی پیوں اور انشاءاللہ او پیج تساں میسج کر سڳدو اور ساݙا واٹس ایپ گروپ ہے، او انشاءاللہ بند نہ ہوسی۔ ہر بندہ ہے اتھاں یعنی اپݨا کوئی بھی ڳالھ ہووے نا اتھاں یعنی آکھ سڳدے۔ انشاءاللہ اساں غریب دی آواز بݨسوں، انشاءاللہ اللہ دے فضل نال اساں نال ہوسوں انشاءاللہ۔ مہربانی۔ واٹس ایپ گروپ بھی چلدا پئے کوہ سلیمان پریس کلب دا، جیندے ایڈمن ارشاد بھائی، جمان اللہ ہن تے آفتاب لغاری ہن، تے فیس بک پیج بھی ہے۔ اوندا لوگو میں ویڈیو دے وچ لا ݙیساں، تساں اوں لوگو کوں سنڄاݨ کنے اوں پیج کوں فالو کریسو، اوندے اتے آ کے رابطہ، کمنٹ، شیئر کریسو۔ فیک پیج جیڑھے کوہ سلیمان پریس کلب دے کافی تعداد دے وچ بݨے پئن، لیکن انہیں کنوں تساں بچ کنے رہݨے۔ اوریجنل لوگو ݙیسوں تہاکوں اور اوندے نال تساں ساݙے فالوور بݨائے۔ ہر مظلوم دی خبر تہاݙے تک پہنچدی رہسی۔ باقی آؤ تہاکوں وزٹ کرویندے سے تے عہدیداران ہن کہ تعارف کرویسی انہیں دا۔ ارشاد بھائی بسم اللہ کرو، دوست نال تعارف کرواؤ۔ اے پہلے نمبر تے ساݙا کوہ سلیمان پریس کلب دا صدر آفتاب لغاری، اوندے بعد اساں جنرل سیکرٹری منتخب کیتے سے میر حیات خان لغاری کوں، اوندے بعد سینئر نائب صدر ہے میر اورنگزیب ٹالپور، اوندے بعد بندہ ناچیز نائب صدر ارشاد خیر گولانی، ماشاءاللہ۔ اوندے بعد آندے انفارمیشن سیکرٹری فہیم فرید ٹالپور، اوندے بعد آندے سی جمال اللہ بلوچ نائب جنرل سیکرٹری۔ اے کہیں تعارف دے محتاج کائنی، اے ہݨ وی تہاݙے سامݨے کھڑے رہ ڳئن۔ عبدالغفار خان بغلانی چوہدری بارہ نال تعلق رکھدن، فنانس سیکرٹری ہن۔ اے اساݙے غفور بلوچ بھائی ہن، اے وی ممبر پریس کلب ہن۔ اے سارے دوست ہن، انہیں دی محنت کوں سلام ہے۔ اے دوست محنت کریندے پئن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اساں تساں رل کے ساری محنت کرݨی ہے۔ اور اے کوہ سلیمان پریس کلب کہیں دی جاگیر نہیں، اے ہر اوں مظلوم دی، ہر اوں غریب دا حق ہے۔ اور تساں آؤ اتھاں آ کنے ساݙے ٻانہہ ٻیلی بݨو، ساݙی سپورٹ کرو۔ تے انشاءاللہ اساں علاقے دے مسائل اجاگر کریندے رہسوں۔ اے نہ سوچائے کہ تہاݙا کہیں قوم دے نال تعلق ہے، تہاݙا کہیں علاقے دے نال تعلق ہے، تہاݙا کہیں مذہب دے نال تعلق ہے، انہیں چیزیں کنے تہاݙا کہیں سیاسی پارٹی نال بھی تعلق ہے، ساݙا ایندے نال کوئی لین دین کائنی۔ اگر کوئی مظلوم ہوسی، غریب ہوسی، انشاءاللہ اساں ساریاں چیزاں ہٹا کنے وی تہاکوں welcome کریسوں۔ باقی دوستاں دیاں محبتاں تھی ڳیاں، شکریہ۔